السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو عادل شوہاز ءِ نوکیں البم، 2025 بزاں کہ 2025 ءَ وتی گوشداروکانی واستہ گفٹ کنگا انت نوکیں سال ءِ وشیانی گوما۔ او اے البم توکا 37 سوت عادل شوہاز ءَ گوشتگ۔ گلیں چاروکاں، اے البم توکا 37 سوت گوشتگ و 37 سوتانی شاعر کئے آں و مرچی مئے ویڈیو ہمیشیں کہ اے شاعرانی لسٹ ءَ ما شمارا سرپدی دئیں۔ و کوشش کنیں کہ شمارا ما بگوشیں کہ اے کجام شاعر ءِ، کجام شاعر کجام ہند و دمگاں نشتہ، ما شمارا ہم سرپدی دئیگ ءِ کوشش کنیں۔ و بازیں انچیں شاعر ہستاں، جوان جوانیں شاعر گوشتگاں عادل شوہاز ءَ وتی البم تہا، و بازیں نوکیں نام ہم دیما آرتگ۔ بیائیں وتی ویڈیو ءَ، ویڈیو روگا چہ ساری یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، لسٹ نمبر 1 سرائیں عارف عزیز۔ عارف عزیز ہچ تعریف و توصیف و محتاج نہ، یک جوانیں شاعرے۔ او عارف عزیز ءَ شما درست پجاہ کاریں۔ دومی نمبر سرا ہم یک انچیں شاعرے، آ ہم ہچ توصیف و تعریف محتاج نہ، آ سلیم ثابت ایں۔ سلیم ثابت ءِ شعر مسلسل یوٹیوب ءَ تو بچار، ہرچ گوشندہ البم ببن، سلیم ثابت ءِ شعر گیشتر ویوز کاراں۔ و سلیم ثابت ءِ، اے چیز ءَ زانگ بی کہ سلیم ثابت ءِ دوستداروک و چاہنے والا باز آں۔ سیمی نمبر ءَ یک نوکیں نامے ادریس بیوس، چارمی نمبر ءَ ہم یک نوکیں نامے ناز دشتی، پنچمی نمبر ءَ یک نامے وقار مہر، اشی یکا دکا شعر گوشگ بوتہ، تنویر زین وغیرہ گوشتگاں۔ ششمی نمبر ءَ نصیب بابا، نصیب بابا یک جوانیں پوسٹر ڈیزائنرے و بازیں گوشندہانی پوسٹراں ڈیزائن کن نصیب بابا، اور شاعری فیلڈ ءَ ہم آئی ءَ آستے آستے وتی نام ءَ دیما آرائینے۔ و عادل شوہاز ءَ ششمی نمبر ءَ نصیب بابا ءِ شعر گوشتگ۔ گلیں چاروکاں، ہپتمی نمبر ءَ یک انچیں نامے، آ ہم ہچ توصیف و تعریف ءِ محتاج نہ ایں۔ چہ استاد نور خان بیزنجو ءِ زمانگ ءَ چہ پیداکیں و آیگیں و صاحب کتاب ہم ہستیں۔ آئی ءِ کتاب ءِ نام ایں آپ ءِ سرا گوات۔ آئی ءَ شما زانیں کہ زبیر مختار، ہپتمی نمبر ءَ زبیر مختار ءِ سوتیں۔ ہشتمی نمبر ءَ یک نوکیں نامے ادریس حمید۔ نومی نمبر ءَ بلوچی زبان ءِ کوہیں کلات، 10 کتاب ءَ چہ گیش واہند و شاعر بلوچستان واجہ مبارک قاضی صاحب۔ 10می نمبر ءَ نوکیں نامے مجیب نور، 11می نمبر ءَ ہم نوکیں نامے کریم شوہاز، بلکیں نوکیں نامے نہ، بلے یکا دکا مردم زانت۔ 12می نمبر ءَ راشد بہار، راشد بہار ہم چیزے شعر مارکیٹ ءَ اتکگ۔ 13می نمبر ءَ سراج حنیف، سراج حنیف ہم یکا دکا شعر مارکیٹ ءَ اتکگ۔ گلیں چاروکاں، 14می نمبر سرا یک انچیں نامے، آ مارکیٹ ءِ تہا شما آئی ءَ زانے و بازیں شعر آئی مارکیٹ ءَ اتکگ و بازیں شعر آئی اتکگ و آئی گوشدارگ ہم شریں وڑی ءَ بوتگ۔ و بازیں گوشندہاں واجہ ءِ شعر گوشتگاں، واجہ ءِ نام ایں رحیم راج۔ رحیم راج ءَ شما درست پجاہ کاریں۔ خیر جان باکری بی، شاہ جان داؤدی و بازیں گوشندہ آئی ءَ رحیم راج ءِ سوتاں گوشتگ۔ 15می نمبر ءَ یک جوانیں شاعرے کاران ءَ چہ تعلق داری، اورنگ جوجانی۔ 16می نمبر ءَ اسلم شوہاز، عادل شوہاز ءِ وتی یا ہند ءِ شاعرے اسلم شوہاز اورماڑہ ءِ۔ 17می نمبر ءَ سعیم صالح۔ 18می نمبر ءَ یک جوانیں شاعرے زانگ بی مارکیٹ ءِ تہا، آئی شعر ہم اتکگ، عبید نصرت۔ 19می نمبر ءَ رؤف رہچار، رؤف رہچار ءِ ہم شعر مارکیٹ ءَ اتکگ، تنویر عادل و بازیں انچیں گوشندہ ہستاں کہ رؤف رہچار ءِ شعر ہم گوشتگ انت۔ 20می نمبر ءَ امل منظور، یک نوکیں نامے، پہلا چکرے ما اشی نام ءَ گندگ ءَ، عادل شوہاز ءَ وتی البم تہا اشی ءِ شعر ہوار کتگ۔ 21می نمبر ءَ ارشد داد، اے ہم یک نوکیں نامے۔ 22می نمبر ءَ آصف قادر، اے ہم نوکیں نامے۔ 23 نمبر ءَ یک انچیں نامے، بلکیں بازیں مردم لبزانک ءَ چہ تعلق داراں، آ واجہ ءَ بزاناں۔ و آ مردم کہ لبزانک ءَ تعلق نہ داراں، بلکیں واجہ ءَ نہ زاناں۔ اورماڑہ ءِ یک جوانیں نامے، جوانیں شاعرے، غوث بہار۔ اے چکر عادل شوہاز ءَ گوشتگ، منی کرا ہم یک بیسٹ سلیکٹے کتگ عادل شوہاز ءَ۔ غوث بہار ءَ را ہم وتی البم توکا جاگہ داتگ۔ دیمترا 24می نمبر ءَ یک نوکیں نامے اکبر واہگ، 25 نمبر ءَ پدا یک نوکیں نامے اسحاق پدا، 26 نمبر ءَ عزیز میران، اے ہم نوکیں نام، 27 نمبر ءَ عمران داؤدی، اے ہم نوکیں نام، 28 نمبر ءَ عمران راج، اے ہم نوکیں نام۔ 29 نمبر ءَ منیر تاج، 30 نمبر ءَ عاصم حرس، 31 ءَ ساجد بلوچ۔ اے درا نوکیں نام ءَ پہلا چکریں کہ عادل شوہاز ءَ اشاناں مارکیٹ دیما آرگا ایں۔ 32 نمبر ءَ سراج حنیف، 33 نمبر ءَ اسامہ، 34 نمبر ءَ عمران مہر، 35 نمبر ءَ مجیب، ببخشیں، 35 نمبر ءَ شعیب راز، 36 نمبر ءَ عبداللہ عبدی و آخری سوت شہاب عارف ئیگ ایں۔ گلیں چاروکاں، شمارا اے شاعران لسٹ تہا کجام شاعر ءِ سوت، کجام شاعر شما فیورٹ ایں، کجام شاعر ءَ شما گیشتر دوست داریں، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ و بازیں نوکیں نام استاد عادل شوہاز ءَ وتی البم تہا گوشتگ۔ اے سوت شمارا 2025 نوں نزیک ایں، 2025 ءَ انشاءاللہ عادل شوہاز ءِ جندے یوٹیوب چینل ءَ دست کپاں۔ چون لگے شمارا مئے ویڈیو؟ کمنٹ باکس توکا کمنٹ بکنیں، وتی سر و سوج مارا الم بدییں، لائک بکنیں، شیئر بکنیں، چینل کسا سبسکرائب نہ کتا سبسکرائب الم بکنیں۔ مئے چینل سرا شمارا وڈ وڈیں ویڈیو وتی جندے شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں شما سرا ساہیل ساچان باتاں۔ اللہ ءِ مہر۔